Shri Sukhmani Sahib Ashtapadi پندرهين پوڙي چوٿين. من مورک ڪاهي بل لائيي، پورب لکي ڪا لکيا پائيي، دوک سوک پرڀو ديون هار، اور تياڳ تون تسي چتار. جو ڪڇ ڪري سوئي سک مان، ڀولا ڪاهي ڦري اجان، ڪون بست آئي تيري سنگ، لپٽ رهيو رس لوڀي پتنگ، رام نام جپ هردي ماء، نانڪ پت سيتي گهر جاء. اي مورک منا، ڇو پيو تون ورلاپ ڪرين؟ پورب لکي جي لکت حساب موجب سڀ ڪجهه ٿو پائين. دک سک جو ڏيندڙ پرڀو آهي، نه ٻيو ڪو به آهي، تنهنڪري تون ٻيو سڀ تياڳ ڪر، ان پرڀوء کي ئي چت ۾ ياد ڪر. جيڪي پرڀو ڪري، ان ۾ ئي پنهنجو سک ڪري ڄاڻ. ڀليل ٿي ڇو پيو ڀٽڪين اي نادان! ڪهڙي وستو توسان گڏ آئي آهي؟ پوء لوڀي پتنگ وانگر مايا جي رس موهه سان ڇو تو پريت پاتي آهي؟ رام نام جپ هردي ۾ هاڻ ته پنهنجي سچي گهر الک ڌام ۾ وڃي پائين مان. رام نام جپ هردي ۾ هاڻ ته پنهنجي سچي گهر الک ڌام ۾ وڃي پائين مان. من پرٻوڌ پنجين کان اٺين تائين. رام نام نو نڌان، دنيا ڌن سمورو ڌور، نوري گوبند گائي منا، ڪر نه ڌنڌو ڪوڙ. رام نام گرنٿ گيان، ورک ڪي نوراء، نوري گوبند گائي منا، درويشان در پر آء. رام نام جيون جوتي، اندر اٿي جڳاء، نوري گوبند گائي منا، ڪل ڪليش مٽ جاء. رام نام اٿي ٺار، ڏس اچي پيو ڪال، نوري گوبند گائي منا، اڪ سائين ڪري سنڀال. نوري گوبند گائي منا، اڪ سائين ڪري سنڀال. ڪمل مکري تنهنجي تي ور ور نهاري، ڪهڙي درد غم ۾ پئي دلڙي پڪاري. ڪمل مکري تنهنجي تي ور ور نهاري. ڪهڙي درد غم ۾ پئي دلڙي پڪاري. مون کي ڏي تون معافي، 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 مون کي ڏي تون معافي. ڪيم ڏوهه ڏاڍا، آهيان آئون گنهگار. ڪيم ڏوهه ڏاڍا، آهيان آئون گنهگار. عجب پيار تنهنجو رکين ڪين ڌار، عجب پيار تنهنجو رکين ڪين ڌار. ڪيم ڏوهه ڏاڍا، آهيان آئون گنهگار. عجب پيار تنهنجو رکين ڪين ڌار. مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي. هن دل جي اندر اٿيو ڪام طوفان، وساريو مون توکي ويو هوش گيان. هن دل جي اندر اٿيو ڪام طوفان، وساري مون وساريو مون توکي ويو هوش گيان. تنهنجو نام نرمل مان ڪين ڳايو، تنهنجو نام نرمل مون ڪين ڳايو. ڇڏيو ڪين مون کي اچي تو بچايو. مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي. ديالو تون آهين، مان تنهنجو غلام. ڪر قدمن قبول مٺڙا منهنجا شام. ديالو تون آهين، مان تنهنجو غلام. ڪر قدمن قبول مٺڙا منهنجا شام. تون مات پتا آهين گرديو منهنجو، ڇڏيان ڪين ڪڏهن ديا دوار تنهنجو. مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي. ڪيم توکي نوري پنهنجو پاڻ ارپن، رنگا رنگ لڳائي ڏي ديدار درپن. ڪيم توکي نوري پنهنجو پاڻ ارپن، رنگا رنگ لڳائي ڏي ديدار درپن. انجلي آڻي آهي تنهنجي سموري، انجلي آڻي آهي تنهنجي سموري. ڀڳتن جي چرنن جي مڱي پئي ڀوري. مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي. ڪمل مکڙي تنهنجي ڏي ور ور نهاري، ڪهڙي درد غم ۾ پئي دلڙي پڪاري. ڪمل مکڙي تنهنجي ڏي ور ور نهاري، ڪهڙي درد غم ۾ پئي دلڙي پڪاري. مون کي ڏي تون معافي، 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 آ معافي، مون کي ڏي تون معافي، مون کي ڏي تون معافي، معافي. سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار، سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار. هن دل جي اندر، هن دل جي اندر اٿي هڪ پڪار، اٿي هڪ پڪار. ڏي پناهه پيرن ۾، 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 ڏي پناهه پيرن ۾. سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار، سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار. ڪندس ڇا مان دنيا، ڪندس ڇا مان دين، ڪندس ڇا مان دنيا، ڪندس ڇا مان دين. تنهنجي در تي دادل آيا آئون مسڪين، اٿي رات آڌيءَ ڏيان تارن کي تارون، اٿي رات آڌيءَ ڏيان تارن کي تارون. پهچن توکي پيارا پياس جون پڪارون، پهچن توکي پيارا پياس جون پڪارون. ڏي پناهه، ڏي پناهه، ڏي پناهه پيرن ۾، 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 ڏي پناهه پيرن ۾. سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار، سهڻي هاڪ تنهنجي آيس تنهنجي دوار. संध्या। जागी जागी रातियां सुज सॼियां, छॾियो सारो संसार न तोखे छॾियां, न तोखे छॾियां। ॾींहं जो करियां मां दिन कम कार, ॾींहं जो करियां मां दिन कम कार, उन में ओतियां अंदर जो प्यार, अंदर जो प्यार, अंदर जो प्यार, अंदर जो प्यार, अंदर जो प्यार। ॾे पनाह पेरनि में, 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 ॾे पनाह पेरनि में। सुणी हाक तुंहिंजी आयुसि तुंहिंजे द्वार, सुणी हाक तुंहिंजी आयुसि तुंहिंजे द्वार। न छॾजांइ मूंखे तूं अचे अंत काल, न छॾजांइ मूंखे तूं अचे अंत काल। तूं ढोलण आहीं मुंहिंजो, तूं नंग पाल, निधर आहियां नूरी, तूं मुंहिंजो आधार, निधर आहियां नूरी, तूं मुंहिंजो आधार। अथम आस अंजलि लंघाईंदे तूं पार, अथम आस अंजलि लंघाईंदे तूं पार। ॾे पनाह, ॾे पनाह, ॾे पनाह पेरनि में, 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 ॾे पनाह पेरनि में। सुणी हाक तुंहिंजी आयुसि तुंहिंजे द्वार, सुणी हाक तुंहिंजी आयुसि तुंहिंजे द्वार, सुणी हाक तुंहिंजी आयुसि तुंहिंजे द्वार। श्रीमद् भगवत गीता अध्याय 12 श्लोक 13। श्रीमद् भगवत गीता अध्याय 12 श्लोक 13। वैर भाव खां जो रहे थो परे, ऐं सभिनी जो मित्र। अभिमान ममता बिना खिम्यावान, दयालु रहे जो सदा संतोषी। ऐं सुख में ऐं दुख में आहे जो समान, यतन में रतन जो रहे थो पके निश्चय। मन बुद्धि मुँह में जो अर्पण करे, सोई भक्त मुंहिंजो प्यारो, सोई भक्त मुंहिंजो प्यारो। डिॼे कीन कंहिंखां न कंहिंखे डिॼारे, ऐं चिंता ख़ुशीअ खां न्यारो। हसद नाहे जंहिंखे, نه ڪي ڪروڌ ڪو، سوئي ڀڳت منهنجو پيارو، سوئي ڀڳت منهنجو پيارو. اڇا رهت جو پوتر چتر جو، ۽ چنتا بنا جو ڪري ٿو سڌارو. ڦل جي اڇا سڀ ڦٽي جو ڪري، سوئي ڀڳت منهنجو پيارو، سوئي ڀڳت منهنجو پيارو. بنا هرش ۽ دويش تياڳي ٿو جو ڀلو ۽ برو، چنتا رهت جو نه اميدون اڏي، سوئي ڀڳت منهنجو پيارو، سوئي ڀڳت منهنجو پيارو. شترو متر ۽ مان اپمان، ٿڌ گرمي ۽ سک دک سڀني ۾ سمان ڀاو رکي ٿو، رهي راضي سڀ تي. نندا استتيء ۾ ساڳيء ريت هلي ٿو. ڌن زر ملڪيت بنا ۽ سانتي ڪو اسٿر چت وارو، صبر ۾ رهي جو سوئي ڀڳت منهنجو پيارو، صبر ۾ رهي جو سوئي ڀڳت منهنجو پيارو. امرت روپ هي گيان عمل ۾ ڇو آڻي سچيء شرڌا وارو، وٺي شرڻ منهنجي سوئي ڀڳت منهنجو پيارو، سوئي ڀڳت منهنجو پيارو. امرت روپ هي گيان عمل ۾ ڇو آڻي سچيء شرڌا وارو، وٺي شرڻ منهنجي سوئي ڀڳت منهنجو پيارو، سوئي ڀڳت منهنجو پيارو. اوم تت ست. ائين شريمد ڀڳوت گيتا اپنشد برهم وديا يوگ شاستر جو شري ڪرشن سنواد جو ڀڳتي يوگ وارو ٻارهون اڌياء پورو ٿيو. دين ديالو سد ڪرپالو موري ستگر دادل شاهه، مان منگتو تون شاهه والي ڏي مونکي مهر نگاهه، موري ستگر دادل شاهه. اوم جئه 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 جگديش هري. ڪين گهران مان ٻيو ڪجهه پريتم، نڪي دنيا نڪي دين. ڪنڌ ڪپايان توکي پايان، تنهنجي چرنن ٿيان ڪجهه ڪين. موري ستگر دادل شاهه. اوم جئه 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 جگديش هري. اندر منهنجي هوندي اوني اچي ٻاجهه ڏيئڙو ٻار. مٺڙو مکڙو ڪمل جهڙو پايان ديدار. موري ستگر دادل شاهه. اوم جئه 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 جگديش هري. من اندرين کان پار اڪاري سرت شبد ملائي. مايا پردا لاهي لاهي جوت سروپ بتائي. موري ستگر دادل شاهه. اوم جئه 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 جگديش هري. تنهنجي نور नबी का आहे प्यार। मोरे सतगुर दादल शाह। ओम जय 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 जगदीश हरे, दीन दयालु सदकिरपालु मोरे सतगुर दादल शाह। मां मंगतो तू शाह वाली, दे मुखे मेहर निगाह। मोरे सतगुर दादल शाह। ओम जय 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 जगदीश हरे, ओम जय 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 जगदीश हरे, ओम जय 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 जगदीश हरे। Noori Granth, page 759, न्यापो। संतन खां मिलियो मूं अॼु ही न्यापो, हरि नाम ॻाए अथई नाम जीवन जो जियापो। ॻाए रोज़ ॻाए, ॻाए सुबुह ऐं शाम, ॻाए नाम नाम जो ॻाइनि पिया था सत धाम। ॻाए ॻाए सभिनि सां मिली ॻाए मिली, ॻाए प्यारा इक राम नाम खिली खिली। निंड जे सुपननि में बि इहो राग ॻाए, ॿुध केरु पियो पुकारे, मुंहिंजा प्यारा नींहं में न्यारा, अखियूं खोल केरु पियो निहारे। नाम अथई तुंहिंजी जीवन सची निर्मल ज़िंदगी, नाम अथई सचो खज़ानो भगती सची बंदगी। Message. This is the message that I received from the saints today. Sing the name divine. The name divine is the very breath of life. Sing each day and sing in the morning as also in the evening. Sing the name divine which is being sung in all the seven abodes. Sing and sing in unison with others. Sing only the name divine. Smilingly sing the name divine. Even in your dreams, sing the name divine. Just listen who is calling to you. O dear one, who you are full of love. Open your eyes and see who is gazing at you. The name divine is the pure and serene life. And the name divine is the treasure true and the worship true. सजण मुंहिंजा साईं मूंखे पंहिंजो शाल बणाई, सुखो झल संसार में सजण मुंहिंजा साईं, सुखो झल संसार में सजण मुंहिंजा साईं। अथम प्यास हिकिड़ी, ओ अथम प्यास हिकिड़ी, मूंखे पंहिंजो शाल बणाई, मूंखे पंहिंजो शाल बणाई, दादा पंहिंजो शाल बणाई। सोहो जल संसार में सजण मुंहिंजा साईं। वर वर थिया थो तो। ڪيڏو مان پري. ور ور ٿيان ٿو توکان ڪيڏو مان پري. ويسر ورهي ڪنهيا، هو ويسر ورهي ڪنهيا، ڪران پيو ذري ذري، ڪران پيو ذري ذري. سوگهو جل سنسار ۾ سڄڻ منهنجا سائين، سڄڻ منهنجا سائين، مون کي پنهنجو شال بڻائي. سڄڻ منهنجا سائين، مون کي پنهنجو شال بڻائي، مون کي پنهنجو شال بڻائي، دادا پنهنجو شال بڻائي. سوگهو جل سنسار ۾ سڄڻ منهنجا سائين. ور ور اٿم توکان پنهنجو منهن موريو، ور ور اٿم توکان پنهنجو منهن موريو. هڪ هڪ پراڻ پنهنجو تو تان ڇو نه مون گهوريو، هڪ هڪ پراڻ پنهنجو تو تان ڇو نه مون گهوريو، هڪ هڪ پراڻ پنهنجو تو تان ڇو نه مون گهوريو، هڪ هڪ پراڻ پنهنجو تو تان ڇو نه مون گهوريو. آهيان اصل ۾ تنهنجو هڪ تنهنجو سمورو سائين، آهيان اصل ۾ تنهنجو هڪ تنهنجو سمورو سائين. اٿم پياس نوري، اٿم پياس نوري، مون کي پنهنجو شال بڻائي، دادا پنهنجو شال بڻائي. سوگهو جل سنسار ۾ سڄڻ منهنجا سائين. جدائيءَ ۾ جانب ويا جنم گذري، جدائيءَ ۾ جانب ويا جنم گذري. آهين ياد هميشه ويڪي نه وسري، آهين ياد هميشه ويڪي نه وسري، آهين ياد هميشه ويڪي نه وسري، آهين ياد هميشه ويڪي نه وسري. ڪري معاف مدايون صد رحمان تون آهين، ڪري معاف مدايون صد رحمان تون آهين. اٿم پياس انجلي، اٿم پياس انجلي، مون کي پنهنجو شال بڻائي، دادا پنهنجو شال بڻائي، مون کي پنهنجو شال بڻائي. سڄڻ منهنجا سائين، مون کي پنهنجو شال بڻائي، سڄڻ منهنجا سائين، سڄڻ منهنجا سائين، مون کي پنهنجو شال بڻائي، سڄڻ منهنجا سائين، مون کي پنهنجو شال بڻائي. سوڀو جهل سنسار ۾، سڄڻ منهنجا سائين. Ram रघुवर राम सीता राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम। हे पतित पावना राम, हे श्यामल कोमल राम, हे पतित पावना राम, हे श्यामल कोमल राम, हे वैदेही प्रिय राम, सीता राम राम जय राम, हे वैदेही प्रिय राम, सीता राम राम जय राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम जय राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम, राम रघुवर राम सीता राम राम राम। हे पतित पावना राम, हे श्यामल कोमल राम, हे पतित पावना राम, हे श्यामल कोमल राम, हे वैदेही प्रिय राम, सीता राम राम जय राम, हे वैदेही प्रिय राम, सीता राम राम जय राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम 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 जय राम राम राम, श्री राम जय राम, श्री राम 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 जय जय राम राम राम, श्री राम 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 जय राम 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 जय राम राम राम, श्री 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 राम राम राम। हरे कृष्णा हरे राम दादा श्याम, हरे कृष्णा हरे राम दादा श्याम, दादा श्याम दादा श्याम दादा श्याम दादा श्याम, दादा श्याम दादा श्याम दादा श्याम दादा श्याम, हरे कृष्णा हरे राम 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 दादा श्याम। ऐसे सही न सघां आउं जुदाई, सही न सघां आउं जुदाई। तस्वीर तुंहिंजी अखियुनि आज आई, तस्वीर तुंहिंजी अखियुनि आज आई, तस्वीर तुंहिंजी अखियुनि आज आई। ऐ सिंधुरी सही न सघां आउं जुदाई, सही न सघां आउं जुदाई। वरी शल वठां तुंहिंजे चरणनि जी खाक, चुमी धूर दरवेशनि जी थियां आउं पाक। वरी शाल नूरी अची तो मिला, वरी शाल नूरी अची तो मिला। घणी पुष्प खोएबा अची शल खिला, घणी पुष्प खोएबा अची शल खिला। मुंहिंजा प्यारा भाउरो, मुंहिंजूं भेनरूं, कीअं न उमर बादशाह अचे थो नंढड़े ॻोठ में, मलीर जे नंढड़े ॻोठ में, थर में अचे थो, अचे थो। तव्हां सां अॻे ई ज़िक्र कयो अथमि, कीअं न उमर अचे थो, अची खूह जे भरिसां केतिरियूं बुशज़ आहिनि उन्हनि में लिकी बीहे थो। मारवीअ खे ॾिसे थो, मारवी अचे थी खूह ते पाणी भरण ऐं उमर खेसि ॾिसे थो, संदसि सुध ॿुध गुम थी वञे थी। बादशाह हो, खेसि इहो कमु करणु न खपंदो हो, पर उन वक़्तु खेसि का बि सानिह नथी रहे। इन्हनि बुशज़ मां निकिरी ओचितो ई ओचितो मारवीअ खे पकड़े, कमर खां पकड़े पंहिंजे उठ ते चाढ़े भॼाए वठी वञे थो। मारवी दाहूं पई करे, आहे को जो मूंखे हिन ज़ालिम जे हथनि मां बचाए बचाए। पर उमर जो उठ तकिड़ो ई तकिड़ो। मारवीअ जूं के सहेलियूं जे त खूह ते बीठियूं आहिनि, पहिरीं त ही नज़ारो ॾिसी ॾकी वञनि थियूं, कोई वाका कनि थियूं, दाहूं कनि थियूं। ॻोठ मां लोक अची इकट्ठा थियनि था, पर जॾहिं खेनि ख़बर पवे थी त थर जो बादशाह उमर मारवीअ खे भॼाए वियो आहे, चवनि था असीं बादशाह सां पुॼी कीअं सघंदासीं? बादशाह जो एॾो लश्कर, असीं पाण में थोरा ॼणा, असीं कीअं पुॼी सघंदासीं? मुठी बि माठ, मिठी बि माठ करे सांत में रहनि था, पर मारवी पई वाका करे, पई वाका करे, आहे को जो मूंखे जी बचाए, मूंखे बचाए। उमर चवे थो, बेशक हीअ ॿालकी हींअर दाहूं करे थी, पर जॾहिं हलंदी मुंहिंजो महलात हली ॾिसंदी, मुंहिंजे महलात जा सुख, मुंहिंजे महलात जो ऐश ऐं अशरत हली ॾिसंदी, खेसि पंहिंजा मिट माइट सभु विसरी वेंदा। रुगो मां खेसि महलात में पहुचायां। अचनि था महलात में थी पहुचनि था मुंहिंजा प्यारा भाउरो, मुंहिंजूं भेनरूं। ऐं मारवी खेसि چوي ٿي، تو هي ڇا ڪيو، تو هي ڇا ڪيو؟ منهنجن پيارن کان تو مون کي اچي جدا ڪيو آهي. مان هت ڪيئن رهي سگهنديس؟ مان ته انهن کان پري سک سمهي سگهنديس ڪين. پر عمر کيس چوي ٿو، ڏس ته سهين، ماروي، ڏس ته سهين، محلات ۾ ڇا آهن؟ تون هڪ ڳوٺ ۾ رهين ٿي، جنهن ڳوٺ ۾ توکي ملي ڪجهه ڪين. تنهنجا وستر هڪ لوئي، لاک جي لوئي. تون اچ مان توکي پٽ پٽيهر پايان. مان توکي سون ۽ چاندين جا زيور ڏيان، مان توکي هيرا ڏيان. سڀ ڪجهه جيڪي مون کي آهي، هي سڄو محلات مان تنهنجي چرنن ۾ رکڻ چاهيان ٿو. مان پاڻ کي به تنهنجي چرنن ۾ ارپن ڪريان ٿو. تون هتي اچ، محلات ۾ اچي رهه. پر ماروي اک کڻي نٿي نهاري. ماڙيء تي عمر کيس وٺي وڃي ٿو. ماڙيء تي زمين تي پٽ تي وڃي ويهي ٿي. عمر کيس چوي ٿو، تون کٽ تي ته گهٽ ۾ گهٽ چڙهي ويهه. چوي ٿي، کٽ تي مان ڪيئن چڙهندس؟ پرائي کٽ، مان ته کٽ تي چڙهندس، پنهنجي مڱ کيت سين جي کٽ، ان کٽ تي مان چڙهي سگهنديس، مان ٻيء ڪنهن کٽ تي ويهي سگهنديس ڪين. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ڪيئن نه پٽ تي ويهي ٿي، پئي روئي، پئي روئي، پئي روئي. عمر کڻي اچي ٿو، عجيب و غريب وستر کڻي اچي ٿو، هيرا ۽ جواهر کڻي اچي ٿو. سون ۽ چانديء جون شيون کڻي اچي ٿو. طرحين طرحين جا طعام هن لاء تيار ڪرايا اٿائين، کڻي اچي ٿو. چوي ٿي، مان ڏسنديس به ڪين، ڇهنديس به ڪين، منهنجو انهن سان واسطو ڪين آهي. مون کي وٺي هل، مون کي وٺي هل پنهنجن مارن وٽ، ملير ۾ مان هلڻ چاهيان ٿي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، عمر. اها ڳالهه ڏسي عجب ۾ پوي ٿو، هيء غريب ڇوڪري، هن جي اڳيان مان سڄو محلات رکان ٿو، پر هن جي اک نه ٿي ٻڏي. هي چوي ٿي، مون کي ڳوٺ ۾ وٺي هل، ڀل ٿورا ڏينهن مان کيس ڇڏيان، ڀل ٿورا ڏينهن هن وايو منڊل ۾ رهي، پوء وري مان کيس ملان، ڏسان سندس حالت ڪهڙي آهي. اچي ٿو، ڏسي ٿو، ماروئي ات پيئي آهي. نه سنان ڪيو اٿائين، نه منهن ڌوتو اٿائين، نه وارن کي سينڌ ڪڍي اٿائين ۽ ويٺي روئي، ويٺي ٻاڪاري، ويٺي پڪاري. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. تڏهن عمر چوي ٿو ماروئي کي ته تون اٿي سنان ته ڪر، تون اڇا ڪپڙا ته پاء، تنهنجا ڪپڙا ميرا ٿي ويا آهن. چوي ٿي، ميرا ڪپڙا؟ هي ڪپڙا مان پنهنجي بدن تان لاهينديس ڪين. هي ڪپڙا، هي ڪپڙا، هي ڪپڙا آهن منهنجي ڳوٺ جا، ملير جا، جنهن ملير مان تون مون کي هت ڀڄائي کڻي آيو آهين. اهي ڪپڙا منهنجي سرير تي پيا هوندا، جيستائين هن سرير مان ساهه نڪرندو. مان هي وستر لاهينديس ڪين، مان ٻيا وستر پهرينديس ڪين. چيس ٿو، تون سادا وستر پهر، تون اڇا ڪپڙا پاء. جنهن تي ڇا ٿي چوي ماروي؟ چوي ٿي، عمر اڇا ڪپڙا ڪاڻياڻيون ڪيئن ڪن؟ ڪاڻياڻي معنيٰ جنهن کي ڏوهاري سمجهيو وڃي. چوي ٿي، ڳوٺ ۾ ته مون کي ڏوهاري سمجهندا هوندا. مون کي چوندا هوندا ته تون ڪيئن بادشاهه جي اٺ تي چڙهي هلي ويئينء؟ مون بابت الائي ڇا ڇا پيا سمجهندا. ۽ بيشڪ ملير ۾ ائين ڦوڳ وڃي اسپريڊ ڪيو اهو رومر ته عمر ۽ مارويء جي اڳ ئي تجويز رچيل هئي. ۽ مارويء کي ان ڪري عمر کڻي ويو اٺ تي. پهرين ته ڳوٺاڻا اعتبار ئي نه ڪري سگهن، ماروي ڪيئن اهو ڪم ڪندي؟ Marvi was the ideal girl of the village. مارويء جي ڇا پوترتا، مارويء جي ڇا ڪيريڪٽر، ڇا چرتر. اعتبار ئي نه ڪن. پر هي رومر ويو وڌندو ويو وڌندو ويو وڌندو ۽ لوڪن جي دلين اندر شڪ پوڻ لڳا. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون! ان ڪري ملير مان ڪو به آيو ڪين. امر ڪوٽ ۾، امر ڪوٽ ۾ هو عمر جي ڪيپيٽل. اتي ڪو به ڪين آيو مارويء جي ڪا سڌ لهڻ. ۽ ماروي چوي ٿي ته ضرور مون ۾ ڪو شڪ هوندن، نه ته منهنجا مارو اهڙا ڪينن جو مون کي وساري ويهن. وٽائن ڪو به ڪين آيو آهي، نه ڪو مون کي ڪو پيغام موڪليو اٿن، نه ڪو مون بابت ڪا پڇا ڪئي اٿن. ويٺا ڪيئن وساري؟ ايتري ۾ مون کي وساري ويٺا، نه ته مون سان ڪيڏو نه سندن پيار هوندو هو. گهر گهر ۾ مون کي چوندا هئا ته تون ڄڻ اسان جي گهر جو ڀاتي آهين. ڳوٺ ۾ گهڻا گهر ڪين ٿيندا آهن، پر هڪ هڪ گهر ۾ ائين ئي چوندا هئا ته ماروي اسان جي گهر جي آهي. هينئر ڪو به مون وٽ آيو ڪين آهي. شايد سمجهن ٿا ته ڏوهه منهنجو آهي. مون کي ڏوهاري ڪري سمجهن ٿا. عمر اڇا ڪپڙا ڪاڻياريون ڪيئن ڪن؟ جنهين جا ٿرن ۾ ور ٿا ويڻ سهن. ٿر ۾ منهنجي ڳوٺ ۾ منهنجو ور کيت سين، ان کي ويڻ طعنا هڻندا هوندا ته تنهنجي مڱ توکي ڇڏي ويئي، هلي ويئي بادشاهه سان. ان ڳالهه جو جڏهن مان ويچار ڪريان ٿي، منهنجو روئڻ بند نه ٿو ٿئي. مان ڇا ڪريان؟ مان تنهنجن وڳن ۽ ويسن ڏي نهاريندس ڪين، تنهنجن زيورن ڏي اک کڻي ڪين ڏسنديس. مون کي رڳو هڪ ڏي، مون تي رڳو هڪ مهرباني ڪر، مون کي هلي منهنجي ڳوٺ ۾ پهچاء، ڳوٺ ۾ پهچاء. مان پنهنجن مارن کان پري نه ٿي رهڻ چاهيان، رهي سگهنديس ڪين. جلد منهنجو ساهه هليو ويندو. عمر مون کي ان کان اڳ هلي ملير ۾ پهچاء. تڏهن عمر کيس چوي ٿو، جي مل نه آيا ماروي، تنهي رر م روء. تنهنجي اڳيان ته ڪو به ڪين آيو آهي. ڏينهن گذري ويا آهن، تنهنجي ته پڇا به ڪين ڪئي اٿن. انهن لاء تون ويٺي رڙين، انهن لاء تون ويٺي روئين ۽ هت مان ملڪ جو بادشاهه تنهنجي اڳيان هٿ جوڙي اچي بيهان ٿو. وري وري تو وٽ اچان ٿو، عرضدار ٿي اچي تنهنجي اڳيان بيهان ٿو. هڪ ئي وينتي کڻي اچان ٿو، ماروي تون مون کي قبول ڪر، تون مون کي قبول ڪر. هي سڄو محلات تون پنهنجن چرنن ۾ قبول ڪر. ماروي! مون کي ڪا بد نظر ڪين آهي. مان نه ٿو چاهيان ته تنهنجي پيورٽي مان وايوليٽ ڪريان. مان توسان شادي ڪرڻ چاهيان ٿو. مان چاهيان ٿو تون منهنجي راڻي ٿي، پٽ راڻي ٿي، تون هت محلات ۾ رهه. پر ماروي، ماروي پنهنجن مارون کي ڪيئن وساري، ڪيئن وساري. جڏهن کيس چوي ٿو عمر ته تو وٽ ڪو ڪين آيو آهي تنهنجي پڇا ڪرڻ، ويچاري ماروي ڇا ماروي جي دل ۾ اهو دک هو ته مون کي هيئن بادشاهه ڀڄائي ويو آهي، منهنجي هنن ڪا به سار ڪين لڌي آهي، نه ته مون کي ڪيڏا پيارا هئا ۽ مان کين ڪيڏي نه پياري هئس، پر منهنجي ڪنهن به سار ڪين لڌي آهي. پر چوي ٿي عمر کي مان ڇا چوان، عمر کي ڇا چوان؟ عمر کي چوي ٿي، عمر آئين اوچتو پکي ۾ پيهي، صبر پسي سومرو ڏڪي ويا ڏيهي، نه ڄاڻان ڪيهي ڪندو پر پنهوارين. چوي ٿو، تون اوچتو ئي اوچتو، چوي ٿي، تون اوچتو ئي اوچتو لڪ ڇپ ڪري تون اسان جي ڳوٺ ۾ آئين، خبر به ڪين پيئي، خبر به ڪين پيئي ته تون ڳوٺ ۾ آيو آهين ۽ مون کي هيئن تون کڻي ويندين، تون بادشاهه آهين، تنهنجو ته فرض آهي پنهنجي رعيت جي تون سنڀال لهين. هي ته تو چورن ۽ ڊاڪن جا ڪم ڪيا آهن. تون اوچتو ئي اوچتو آئين، مون کي تون هيئن کڻي آيو آهين هت. ويچارا ڳوٺاڻا، منهنجا مارو، منهنجا ماڻهو ڇا ڪن؟ تنهنجي لشڪر سان ته پڄي سگهندا ڪين. ان ڪري ڪيئن؟ هو ايڏي ڪيئن پاڻ ۾ ساريندا جرئت جو اچي هت ڪجهه به ڪن. ان ڪري ويچارا هو ات پيا سهن ۽ مان هت پئي سهنديس، مان پئي سهنديس، مان پئي سهنديس. مان هت پئي سهان، پئي سهنديس، پئي سهنديس، جيستائين پيارو پرڀو تنهنجي اندر ڪا پريرنا وجهي، مون کي کڻي هلي وري پهچائين، جتان مون کي تون کڻي آيو آهين، اتي مون کي اچي پهچائين، مون کي هلي پهچائين. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، گهڻو ئي عمر لالچائي ٿو، ڇا ڇا چيزون هن جي اڳيان اچي رکي ٿو، پر ماڙوئي اک کڻي نٿي نهاري، چوي ٿي مان ڏسڻ به نٿي چاهيان، تون جيڪي مون کي آڇڻ چاهين ٿو، مان ڏسڻ به نٿي چاهيان. ماڙوئي چوي ٿي، ايء نه مارن ريت، جيئن سيڻ مٽائن سون تي. چوي ٿو مارن جي اها ريت ڪين آهي. عمر کي چوي ٿي، عمر ادا! مارن جي اها ريت ڪين اٿئي، جو سون ڏسي ۽ پنهنجا سيڻ مٽائين. هو ته سيڻ ڪندا آهن هڪ ڀيرو. هڪ ڀيرو سيڻ ڪيائون، وري مٽائيندا ڪين. اچي امر ڪوٽ ۾، ڪنديس ڪين ڪريت. هت امر ڪوٽ ۾ تون مون کي ڀڄائي آيو آهين. هت امر ڪوٽ ۾ اچي مان بڇڙي هلت هلنديس ڪين. مان پنهنجن آدرشن سان سچي ٿي بيهنديس. مان پنهنجي جيون ۾ ساکي ڏينديس. اهي آدرش جي منهنجن مائٽن، منهنجي پتا، منهنجي ماتا، جي ضرور مون واسطي روئندا هوندا، مون واسطي پڪاريندا هوندا. اهي آدرش جي هنن منهنجي دلين اندر ڀريا آهن، انهن آدرشن جي مان ساکي ڏينديس. پکن جي پريت ماريء سين نه مٽيان. منهنجي پريت ته آهي پکن سان. اسين ڳوٺ ۾ جهوپڙين ۾ رهون ٿا. ڀڳل جهوپڙيون، ساديون جهوپڙيون. اسان جي جيون، اسان جي زندگي اتي سادي. اسان جو کاڌو سادو. مان تنهنجن طعامن ڏي نهاريان ڪين. ڪيترا ڏينهن ته مان ڪجهه کان ڪين. ڪڏهن ڪڏهن منهنجي اڳيان ڏونرا اچن. چوان هي ته منهنجي ملڪ ملير جو کاڌو آهي. منهنجا مارو اهو ئي کائيندا هوندا. مان کڻي ٻه ٽي کڻي کائيندي آهيان. ان ڪري تون ڏسين ٿو عمر، منهنجي سرير مان ساهه وڃي ٿو نڪرندو، وڃي ٿو نڪرندو. منهنجي سگهه وڃي ٿي ناس ٿيندي. منهنجي سونهن ته اڏامي ويئي آهي. هڪ وقت مان بيشڪ سهڻي هئس، هينئر مون ڏي نهار ته سهين. تو ڪنهن کي کڻي قيد ۾ ويهاريو آهي؟ تو منهنجي سونهن ڏٺي، ڏسي، منهنجي پٺيان تون پئين، پر اها سونهن ته هلي ويئي اٿئي، هلي ويئي. هينئر ته منهنجي اهڙي حالت اچي ٿي آهي، جو هن سرير مان ساهه ڪنهن وقت به نڪري وڃي. پوء عمر جي ساهه نڪري ته تون ڇا ڪجين؟ واجهائي وطن کي ساري ڏيان ساهه. جي اها پياس پنهنجي دل جي اندر رکي ته مون کي به وطن ۾ هلي عمر بادشاهه پهچائي. اها پياس منهنجي دل جي اندر، اها اميد منهنجي دل جي اندر، اها پرارٿنا منهنجي دل جي اندر، اها پڪار منهنجي دل جي اندر، جي اها پڪار منهنجي پرڀوء جي چرنن ۾ قبول نه پوي ۽ مان هتي ئي پنهنجو ساهه ڏيان ۽ واجهائي وطن کي ساري ڏيان ساهه، بت منهنجو بند ۾ قيد م ڪريجانء، پوء منهنجو مرتڪ سرير منهنجي ارٿي هن قيد ۾ بند نه ڪجانء. مان ته مري ويس. جنهن وقت ڏسين ته مان مري ويئي آهيان، ان وقت ٿڌي وسائجانء ٿرن جي، مٽي مئيء مٿاء، جي پويون ٿئي پساء، ته نجانء مرھ ملير ڏي. ڪيڏي سڪ، ڪيڏي اڪير، ڪيڏي دل جي پياس، منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اها پياس اسان جي دلين اندر ڪڏهن اٿندي؟ ڪڏهن اٿندي؟ اسين پنهنجي وطن کان پري آهيون. اسين ته هت آهيون ئي لاوطن. پنهنجو سنڌ وطن ڇڏي آياسين. پر سنڌ اسان جو وطن ڪين آهي. اسان جو سچو وطن، اصلوڪي وطن، پياري پرڀوء جي ڪمل چرنن ۾، پيارن سنتن جي سنگ ۾، جت سنت ويٺا آرتي ڪن، الک تيري آرتي، الک تيري آرتي، جت شام سندر پنهنجن چپن تي بينا چاڙهي ۽ ويٺو هڪ ئي سر ڳائي، هڪ ئي گيت ڳائي، آجا، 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 اسان مان هڪ هڪ کي پيو سڏي، پيو سڏي، پيو سڏي. اسين ڪڏهن اهو سڏڙو ٻڌنداسين؟ منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ڀيري ڀيري جڏهن عمر اچي، اچي مارويء جي چرنن ۾ اها وينتي رکي. ماروي کيس ٻيو ڪو جواب ڏئي ڪين. ماروي کيس چوي ته مان توڏي نهارينديس ڪين، نهارينديس ڪين. مان تنهنجي شڪر گذار آهيان، تو مون کي هٿ ڪين لاتو آهي. پر مون کي گهڻو وقت تون هيئن بند ۾ رکندين. مان پنهنجن مارن کان پري رهي نٿي سگهان. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. هڪ ڏينهن ته عمر چوي ٿو مارويء کي، ماروي! مان توکي 12 مهينا ڏيان ٿو، تون 12 مهينا ويهي سوچ ويچار ڪر. 12 مهينن کان پوء وري مان توکان اچي پڇندس. پوء جيڪو جواب تون مون کي ڏيندينء، ان جو مان ڪجهه سوچ ويچار ڪندس. پر 12 مهينا ڪٿي ٿي ماروي زندهه رهي سگهي پنهنجن پيارن کان؟ ۽ وچ ۾ مارويء وٽ اچي ٿو، عمر اچي ٿو، پريان ئي ويٺو ٻڌي. ماروي ويٺي ورلاپ ڪري، ماروي ويٺي پنهنجن پيارن کي سڏڙا ڪري، انهن کي پئي ڪوٺي، پئي سڏي. جڏهن اهي ورلاپ عمر جي ڪنن تي پون ٿا، سندس دل ڀڄي ٿي، ڀڄي ٿي. He is face to face with an experience which he cannot understand. کيس سمجهه ۾ ئي نٿو اچي مارويء ڏٺو ڇاهي؟ پنهنجن مارن ۾ مارويء ڏٺو ڇاهي؟ مان کيس سڀ ڪجهه ڏيان ٿو جيڪي دنيا ڏيئي سگهي ٿي. تنهن هوندي به هيء پئي چوي نه، نه، نه. هينئر سندس دل ڀڄي ٿي ۽ اچي ٿو چوي ٿو ماروي، ماروي، ماروي تنهنجون دانهون، تنهنجون ڪيڪون، تنهنجي پياس جون پڪارون مون ٻڌيون آهن. مان نٿو چاهيان مان توکي وڌيڪ تنگ ڪريان. تنهنجا آدرش ڏسي مون کي عجب لڳو آهي. ته هن دنيا ۾ اهڙيون استريون ٿي سگهن ٿيون، جي پنهنجن آدرشن سان ايڏو سچو ٿي رهن. ماروي، اڄ کان وٺي مان توکي پنهنجي ڀيڻ ڪري ٿو سمجهان. تون منهنجي ڀيڻ آهين، مان تنهنجو ڀاء آهيان. ۽ تون مون کي چوندينء ته مان توکي هينئر ئي ملير ملڪ ۾ موڪليندس، ڳوٺ ۾ موڪليندس. ڪيتريون ئي سوغاتون مان توکي ڏيندس. جي سوغاتون هڪ هڪ بادشاهه ڀاء پنهنجي ڀيڻ کي جيڪڏهن ڏي، اهي سوغاتون ڏيئي مان توکي ملير ۾ موڪليندس. تون جيئن چوندينء تيئن مان ڪندس، پر مون کي تون فقط معافي ڏجانء، معافي ڏجانء. مون هي جيڪو ڪم ڪيو، هينئر مان پرور پايان ٿو ته اهو منهنجو هڪ وڏو گناهه هو، مون پئي سمجهيو. ته مان پاڻ توسان ڀلائي ڪريان ٿو، مان پاڻ توسان مهرباني ڪريان ٿو. مون پئي سمجهيو ته ڳوٺ جي غريبيء جي حالت مان کڻي مان توکي هت عجيب شاهوڪاريء جي اوسٿا ۾ پهچايان ٿو. مون پئي سمجهيو ته مان توسان ٿورائي ٿورو ڪري رهيو آهيان، پر مان ڏسان ٿو مون توسان بي انصافي ڪئي آهي، مون توسان ظلم ڪيو آهي. مان تنهنجي پيرن تي ڪري توکان معافي گهران ٿو، مون کي معافي ڏي، مون کي معافي ڏي ۽ مان توکي، تون حڪم ڪندينء ته هينئر ئي مان توکي ملير موڪليان. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اهي اکر ٻڌي ٿي ماروي ۽ سندس سرير ۾ هڪ نئون ساهه ڦوڪجي ٿو. پهرين ته اعتبار نه ٿي ڪري سگهي ته هي جيڪي مان ٻڌي رهي آهيان سچ آهي. عجب ۾ پوي ٿي ته عمر ڪيئن اهي اکر مون کي چوندو هوندو. پوء جڏهن ڏسي ٿي، ڪجهه وقت واسطي ته سمجهي ٿي ته مون سان چرچو ڪري رهيو آهي، مون کي وڌيڪ ڦٿڪائي ٿو. تڏهن ماروي کيس چوي ٿي ته منهنجي دل اڳيئي ڦٽيل اٿئي، منهنجي ڦٽيل دل تي تون لوڻ نه وجهه، لوڻ نه ٻرڪ، مان وڌيڪ سهي سگهنديس ڪين، مان اتي ئي خلاص ٿي وينديس. عمر چيس ٿو، نه منهنجي ڀيڻ، مان جيڪي چوان ٿو سو سچ ٿو چوان. هينئر کان وٺي تون منهنجي ڀيڻ آهين، مان تنهنجو ڀاء آهيان. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. عمر ملير ۾ چوائي موڪلي ٿو ته توهان جي ماروي توهان وٽ اچي ٿي. توهان جي امانت مان توهان کي واپس ڪريان ٿو. مان سچ سان چوان ٿو ته مون هن سان خيانت ڪئي ڪين آهي. مون کي ڪڏهن هن هٿ لڳائڻ پاڻ تي ڪين ڏنو. ماروي موٽي ٿي. اچي ٿي، اچي ٿي ملير ۾ ڪيڏيون نه خوشيون ٿي وڃن ٿيون. پر کيت سين جي دل اندر رهجي وڃي ٿو خيال. کيت سين چوي ٿو، هيترو وقت ماروي هن بادشاهه جي محلات ۾ رهي ويچار نه ٿو ڪري ڪهڙيء حالت ۾ آئي آهي. سندس ڪپڙا ليرون ليرون ٿي ويا ها. سندس وار مٽيء سان ڀرجي ويا ها. چيائين، مان عمر جي محلات ۾ اشنان ڪنديس ڪين، مان اشنان ڪنديس وڃي ان کوهه تي، ان کوهه جو پاڻي ڀري مان اشنان ڪنديس، جنهن کوهه تان مون کي هي بادشاهه ڀڄائي هت وٺي آيو آهي. پر تنهن هوندي به کيت سين جي دل اندر گمان اٿي ٿو. هيترو وقت بادشاهه جي محلات ۾ رهي آهي. مان ڪيئن سمجهان ته هيء ستي آهي؟ هن پنهنجي پوترتا پڪي رکي آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ماروي ڏسي ٿي، سمجهي ٿي، پر لاچار هئي، ڇا ٿي ڪري سگهي؟ عمر کي خبر پئجي وڃي ٿي، هڪ سچو ڀاء هو. بادشاهه هو، پر چيائين مون مارويء کي پنهنجي ڀيڻ ڪيو آهي. اچي ٿو ۽ گوڏن ڀر جهڪي هنن کان معافي گهري ٿو ۽ هنن کي چوي ٿو ته مان سچ ٿو توهان کي چوان، ماروي بلڪل صاف اٿئو. مارويء مون کي هٿ لڳائڻ ڪين ڏنو. محلات ۾ بيشڪ رهي، پر سندس اکيون هميشه زمين تي پٽ تي گذاريندي هئي، ويهندي هئي، ليٽندي هئي پٽ تي، ڪڏهن کٽ تي ڪين چڙهي ويٺي، ڪڏهن منهنجي منهن ۾ ڪين نهاريائين. توهين جيڪڏهن چاهيو مون کان ڪا به پريکشا وٺو. ماروي تڏهن چوي ٿي ته پريکشا ته مون کان وٺڻ گهرجين. عمر کان پريکشا ڇو وٺن؟ پريکشا ته کين مون کان وٺڻ گهرجي. فيصلو ٿي ويو. وڏي باهه ٻري ويئي، وڏي اگني. ان اگنيء ۾ لوهه جي سيخ تپائي ويئي، ڳاڙهي ٿي ويئي، ريڊ هاٽ آئرن، ڳاڙهي ٿي تتل. اها تتل سيخ ماري پنهنجن هٿن ۾ کڻي ٿي ۽ کيس ڪجهه ٿئي نه ٿو. تاڙيون وڄي وڃن ٿيون. هڪ هڪ جي مک تي اهي اکر، ماروي بيشڪ پوتر آهي، بيشڪ نرمل آهي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، کيت سين جي اکين تان پردا لهي وڃن ٿا. چوي ٿو مون پروڙ ڪين پاتي ته هيء ڪهڙي عجيب آتما. ۽ عمر کي به اوڏي مهل چون ٿا جوش اچي وڃي ٿو ۽ چوي ٿو ته جي مان به پوتر صاف ٿي رهيو آهيان. نه ويچارن ۾، ڇو ته ويچارن ۾ مون کي وري وري ڪام اچي ستايو. پر جيڪڏهن پنهنجي ڪرتويه ۾ مان پوتر ۽ صاف ٿي رهيو آهيان، مان به باهه ۾ گهري پوان ٿو. باهه ۾ گهري پوي ٿو. باهه مان نڪري اچي ٿو، کيس ڪا لهس ڪين لڳي ٿي. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسان جي دلين اندر. وطن واسطي، نج گهر واسطي، اصلوڪي ڌام واسطي، جنهن جو ذڪر پياري دادا ساڌو واسواڻيء اسان سان وري وري ڪيو، جو ڇڏي اسين پيا ڀٽڪون پيا ڀٽڪون، هڪ هٽ تان ٻئي هٽ تي پيا وڪامون. سنت ڪبير پنهنجي نرمل ٻاڻيء ۾ چوي ٿو نه، هاٽ هاٽ مڪائي، اها هي اسان جي حالت، هڪ هٽ تان ٻئي هٽ تي پيا وڪامون، پنهنجو نج گهر اٿئون وساريو وساريو. ماروي اچي اسان کي يادگيري ڏياري ٿي، پنهنجو نج گهر، پنهنجو اصلوڪي وطن ياد رکو، ياد رکو. هتي جون لالچون ڏسي، هتي جا مزا ۽ سواد وٺي، توهان پنهنجي روح کي، پنهنجي آتما کي آهي ڪٺو. اها آتما ويئي آهي شرنڪ ڪندي. توهان جو روح ويو آهي شرنڪ ڪندو، ويو آهي ضعيف ٿيندو. ان ۾ وري نئون ساهه ڦوڪيو. ان ڪري جيئن توهان جي چرنن ۾ وينتي رکيم، Let us learn to say no، نه چوڻ جيڪر سکون. اسان جي اندر ۾ اها اڇا شڪتي اتپن ٿئي جو ڪا به لالچ اچي، ڪوڙ ۾ ڪرڻ جي لالچ، ڏسو اڄڪلهه ڪوڙ ڪيڏو پکڙجي ويو آهي. ٽپ ٽپ تي ڪوڙ، ٽپ ٽپ تي ڪرپشن، ٽپ ٽپ تي رشوت خوري، ٿورو پئسو ملي ٿو، خوشي ٿئي ٿي، اسين ان جي اڳيان سر جهڪايون ٿا. نه منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسين ته آهيون ملڪ ملير جا، اسين هتي جا ڪين آهيون، اسين ان ملير جي شاهدي، ان ملير جي ساکي پنهنجي روز بروز جي جيون ۾ ڏينداسين ۽ هڪ سڀاڳي ڏينهڙي هن قسمت جي ڪوٽ مان آزاد ٿي اسين به آزاد ٿينداسين. هڪ سڀاڳي ڏينهڙي آزاد ٿي وري هلي پنهنجو وطن وسائينداسين، پنهنجي پريتم کي پائينداسين، پنهنجي مانڪ ياترا سڦل ڪنداسين، سڦل ڪنداسين. اوم برهم ڪرپا هي ڪيولم، ڪرشن ڪرپا هي ڪيولم، دادل ڪرپا هي ڪيولم، اوم شانتي شانتي شانتي. پرڀو تيري هي ڪرپا سي سب ڪام هو رها هي ڪرتي هو تم پرڀو جي ميرا نام هو رها هي دادا تيري. सब काम हो रहा है। तकलीफ और तंगी में नूरी एक तू ही मददगार। उठाए हैं अंजलि के जन्मों के सारे भार। करता नहीं मैं कुछ भी, सब काम हो रहा है। करते हो तुम ओ दादा, मेरा नाम हो रहा है। दादा तेरी ही कृपा से सब काम हो रहा है। ओ सब काम हो रहा है, ओ सब काम हो रहा है। दादा श्याम।